بلوچستان ءِ دمگ تربت ءَ انجمن تاجران کیچ ءِ بندبوج ءَ ایس پی او ہال ءَ عید ملن پارٹی برجم دارگ بوت۔ دیوان ءِ تہا آل پارٹیز کیچ، کیچ سول سوسائٹی، تربت پریس کلب، کیچ بار ءِ راہشون ءُ جہگیر ساڑی اتاں۔ دیوان ءِ تہا کیچ ءِ بیپاری مردمانی جیڑہ، لین ءِ لوڈ شیڈنگ، سیمسری بیپار، کرونا وائرس ءُ دگہ جیڑھانی سرا گپ ءُ تران کنگ بوت۔ اے ساہت ءَ انجمن تاجران ءِ کارمستر حاجی کریم بخش ءُ آل پارٹیز کیچ ءِ کنوینر نصیر احمد گچکی ءَ وش نیوز ءَ گوں گوشت کہ اچھا، آل پارٹیز ءَ ما ضرورت اے واسطہ کیچ ءَ محسوس کتگ کہ کیچ ءَ مئے مسائل باز آں۔ ادا بارڈر ءِ مسئلہ ایں کہ مخلوق بے روزگار ایں، ادا کیسکو ءِ مسئلہ ہستیں، بجلی ءِ، ادا ڈینگی وائرس ءِ مسئلہ ہستیں، ادا دگہ بازیں مئے ہیلتھ ءِ مسئلہ ہستاں، ایجوکیشن ءِ مسئلہ ہستاں، لا اینڈ آرڈر ءِ مسئلہ ہستاں، ادا مئے مسئلہ باز آں۔ آل پارٹیز ءَ مارا پلیٹ فارم کہ رستہ، ما لوٹیں کہ اشیا شریں اندازہ یا جمہوری اندازہ یا ما مخلوقات ءِ اوریا گوں اے مسئلہاں دیما ببریں ءُ مسئلہاں ما حل کنگ ءِ کوشش بکنیں ءُ مخلوقاتی مسئلہاں چہ آئی نجات برسی۔ ءُ اے حوالہ ءَ ما ضرورت محسوس کتا کہ ما کیچ آل پارٹیز جوڑ کتا اور کیچ آل پارٹیز ءَ ما مزید چد ءُ گیش مضبوط کنیں اور ما آئیا خاص کر وتی عوام ءِ طاقت ءِ ذریعہ گوں ما وتی مسئلہانی دیما بریں ءُ انشاءاللہ جلدی مئے نوکتریں حکمت عملی مسئلہانی حل کنگ ءِ واسطہ ما آئیا دییں۔ مئے مول مراد ہمے بوتا کہ یکے اشی کہ ما مسلماناں، یکے دومی ءِ گوما مئے ملنگ اوں، تو عیداں اکثر مخلوق استیں گندگ ءُ نہ بی، بلے عید ملن پارٹی استیں، انچیں ایونٹ آں کہ اودا استیں سجہیں سنگت ءُ دوست ایش وا سجہ یک جاگہ باں۔ اور آگے توکا مرچی استیں ما آل پارٹیز ءَ را، پریس ءَ را، کیچ سول سوسائٹی، ما انجمن تاجران، ما یک جاگہ بوتگاں۔ تو مارا ہمینچو محسوس بوتا اور ہمینچو خوشی بوتا کہ مرچی استیں ما درو ہم کوپگاں اور ہر وڑیں مسئلہ مسائل ہم ڈسکس بوتگاں اور یکے دومی ءِ گوں مدد ءَ انشاءاللہ ما کوشش کناں کہ کیچ ءِ مسئلہ مسائل حل بہ باں۔ ما کاروباری حضرات آں تو ما چاراں کہ مئے کرا نہ کشیں مارکیٹ استاں کہ ما انٹرنیشنل سطح ءَ بزنس بکناں یا کہ اے وڑیں پروڈکشن ہی ادا بوگ ءَ ایں۔ ما بچاراں کہ استیں بھائی، اے پروڈکٹ مئے استیں سندھ ءِ توکا یا پنجاب ءِ توکا یا خیبر پختونخوا ءَ رو، تو چرائی ءَ چی مارا چیزی استیں رائلٹی ملی، مارا چیزی پیسہ ملی، مئے گزر بسر بی، تو ہچ نہیں۔ بلے دومی صورت ءَ ما چاراں کہ استیں مئے دار مدار بارڈر آئیں۔ بارڈر یک انچیں ایشوے کہ اے استیں مئے پوریں علاقے ءِ مسئلہ ایں۔ مخلوق انچو پریشان ایں کہ پرچا آہانی گزر بسر ہمے بارڈر ءَ بوگ ءَ ایں۔ نوں بارڈر ءِ حوالہ ءَ بارڈر انوں بند بوگ ءَ ایں۔ کمو بچتہ آئیگی کار۔ وقتے بند بہ بی، مئے مردم، مئے غریب، مئے بزکار کہ ہما بارڈر ءِ سرا نشتگاں، اے دیما یا ہا دیما، اگر ایران ءِ نیمگا واں ہنگا، لیکن مئے پاکستان ءِ نیمگے ما استیں چنڈیں نانا محتاج باں۔ تو ایشی حوالہ ءَ ما ہم اپیل کنیں وتی استیں ہما قومی اور صوبائی اسمبلی ءِ ممبراناں کہ آ ہم آواز، عوام ءِ ساتھ ساتھ آ ہم آواز چست بکناں۔ عوام کوکار کہ کنتیں، آ روڈانی سر کہ آواز چست کن، یک روچی کن، دو روچ کن، آخر باقی عوام تو دم بنا۔ تو اے استیں آواز اگر ہا چست بکناں تو آ استیں قومی اسمبلی ءَ رو، سینیٹ ءَ رو، آ استیں مسئلہ جلدی تر حل باں۔ انو پدا ہمے ایشو آہگا ایں بارڈر ءِ۔ بارڈر یک بلائیں مسئلہ اے۔ اگر من سمجھی، اگر بارڈر بند بی تو مئے استیں علاقہ ءِ مردم، اسپیشلی مکران ءِ، آ وا گژنا یکے مری اور دومی ہمے دزی، ہمے رندی، ہمے جنگ و جدل وت مہ وت ءَ اے پدا اسٹارٹ باں۔ دیوان ءِ جارچین ءِ ذمہ واری مزن کارگشاد غلام اعظم دشتی ءَ پیلو کت۔ دیوان ءِ تہا انجمن تاجران ءِ گوستگیں کارمستر قاضی غلام رسول سنگئی دشت ویل ءَ چہ بیران بوتگیں مردمانی ثواب ءِ واستہ دعا کنگ بوت، وھدے کہ گڈسرا انجمن تاجران کیچ ءِ نیمگ ءَ دیوان ءِ مردماں ورگ ءِ دعوت دیگ بوت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔